تے پاک رسول دے۔ سبحان اللہ، سبحان۔ درود پڑھسیں ثواب ملسی، سلام پڑھسیں سائل مدینے توں جواب ملسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ درود پاک پڑھسو، اپݨی حاضری پیش کرݨ۔ سبحان اللہ۔ طبیعت تھوڑی سی ناساز ہے، بھائی صاحب دا بار بار حکم تھئے، بندہ ناچیز حاضر تھی ڳئے، تھوڑا سبحان اللہ، ماشاءاللہ، اے نہیں حکم ہے، تاکہ فالا وی فائدہ تھئے، مرݨ والی قبر وی ٹھیک۔ بے شک، بے شک، بے شک۔ جتنی دیر بعد سوئی محفل اندر سبحان اللہ، الحمدللہ، ماشاءاللہ آہدے رہسو۔ ساݙا رب رحمان رحیم کریم جو ہے۔ بے شک۔ جیڑھا ہر ہک تے کرم کریندا پئے۔ بے شک، بے شک۔ رہندے کیڑا وچ پتھراں دے، ہکو رازق رزق پچیندا پئے۔ کہیں کھا کے رزق حرام کیتے، کوئی کھا الحمد الیندا پئے۔ بے شک۔ ایں لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ چیندا پئے۔ بے شک۔ ایں لائق کتھاں نادان ہاسے، رب یار دا صدقہ ݙیندا پئے۔ نہ شعلے مار ݙرا دوزخ، میزان دے سئیں کوں آوݨ ݙے۔ جݙاں جڳ تے کلمہ پڑھدا ہم، ہوں سوہݨے نال الاوݨ ݙے۔ بے شک میں ٻہوں مجرم ہاں، نہ ہتھ دربان دے لاوݨ ݙے۔ چھٹ ویسوں پاک درود والی، پرچی سرکار کوں پاوݨ ݙے۔ بے شک، سبحان اللہ۔ ذکر حسین سبحان، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ دے نال ہے وکھری یاری حسین دی، فرشاں توں عرشاں تائیں سرداری حسین دی۔ بے شک۔ سبحان اللہ۔ اللہ دے نال ہے وکھری یاری حسین دی، فرشاں توں عرشاں تائیں سرداری حسین دی۔ ماشاءاللہ۔ میری نماز روک دے اے پیارے مصطفیٰ، پہلے محمد صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ اے ڳالھ صیغہ راز وچ ہے تے کتنا لطف نماز وچ ہے۔ سجدے توں سر چایا حسین اڄ وی نماز وچ ہے۔ واہ واہ حسین، درد واہ۔ ڈھیر، چین ہک اے، آسمان ست، نعلین ہک اے۔ بے شک۔ نبی دے عاشق تاں ہزاراں گزرے، جیں کنبہ کوہے حسین۔ بے شک، بے شک۔ دوستو، خدائی دعویٰ تھیندے رہ ڳئے، نبوت دا دعویٰ وی تھیندے رہ ڳئے۔ کہیں اے نہیں آکھیا کہ میں حسین ہاں، حسین ہک اے، جیں نانے دے دین دی خاطر تن من دھن قربان کر۔ بے شک، بے شک، بے شک۔ جیویں موت کوں مارے تیر میݙے، میدان گواہ ہے اڄ توڑیں۔ جیویں موت کوں مارے ہو تیر میݙے، میدان گواہ ہے اڄ توڑیں۔ سبحان اللہ۔ ہن کفن دے لاشاں کربل وچ، آسمان گواہ ہے اڄ توڑیں۔ اے آزاد رسول دی برکت ہے، تے اے اذان گواہ ہے اڄ توڑیں۔ جو لݙے مسیت وچ عامر، قرآن گواہ ہے اڄ توڑیں۔ اٹھ اکبر گھوٹ اذان سݨا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اٹھ اکبر گھوٹ اذان سݨا، تے اذان دی خاطر آئے ہاسے۔ نین نماز چ ٹر پوندن، فرمان دی خاطر آئے ہاسے۔ وݙا احسان ہے ساݙے نانے دا، تے احسان دی خاطر آئے ہاسے۔ واہ جی واہ۔ قرآن دے عامر وارث ہیں، قرآن دی خاطر آئے ہاسے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کون آہدے کربل وچ۔ واہ جی واہ، واہ جی واہ، جیو پئے، جیو پئے۔ دین دے خاطر تھئے، میݙے پیر دا تھئے۔ بے شک، بے شک۔ سبحان اللہ، آکھو، انشاءاللہ، چلو، سبحان اللہ۔ بے شک، سبحان اللہ۔ کون آہدے کربل وچ۔ نقصان حسین کوں ہے، شیطان یزید گھدے، رحمان حسین کوں ہے۔ لا خیمے کربل ٻہہ ڳئے ہن، لال جو کسدے رہ ڳئے۔ او بھاویں خون میدان چ وہہ ڳئے، ہر ظلم کوں سید سہہ ڳئے۔ سبحان اللہ، جیو پئے، جیو پئے، جیو پئے۔ واہ اسلام حسین بچائے، شیطان یزید گھدے، رحمان حسین کوں ہے۔ روہے اڄ تئیں نہ او نمازیاں کوں، کہیں نال دا ساز حسین۔ واہ جی۔ سر جھکدے نہیں کہیں کفر اڳوں، ہے راز دا راز حسین۔ کوئی منے اوندی مرضی ہے، تے بے نیاز دا ناز حسین۔ ساݙا عامر خالی ٹکراں ہن، اصل نماز حسین ہے۔ واہ واہ حسین، واہ واہ حسین۔ بھائی مولا کائنات میری حاضری مکمل کرو، سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہی نماز اصل کی مولا علی دی قضا تھی، شاید۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ سکون نال، سکون نال، سکون نال۔ تسلی۔ کیتی عرض ملائکہ رب اکبر، اڄاں ہݨ تاں ݙینہہ ڈھلدا پئے۔ یا مشرق اڄ قیامت ہے، یا قانون اڄ بدلدا پئے۔ میݙے محبوب دے رب فرمائے، تے اݙوں انگلیں اشارہ چلدا پئے۔ پاک علی دے عصر دی نماز قضا تھی ڳئی ہے، تہوں سجھ واپس۔ کیا ہے بات ہے، کیا ہے بات۔ سبحان اللہ، صدقے، صفحہ پڑھو، قرآن پڑھدا ہے۔